ولی، اوہی احرام ٻدھ تے آیا تے احرام طواف شروع کیتوس۔ ہݨ تساں سوچیندے ٻیٹھے ہوسو، یار کیویں پتہ لڳ ویندا ہوسے جو اے ولی ہے؟ تاں میں، تساں سبحان اللہ آکھو تاں میں قرآن شریف وچ تہاکوں ݙساں جو ولی کیجھا ہوندے۔ قرآن اکھیندے، سیماہم فی وجوہہم من اثر السجود۔ آکھے ولی دے چہرے دے وچ سجدے دا نور ہوندے۔ اوندا چہرہ ݙسیندے جو اے ولی ہے۔ مدینے دا چن فرمائے، اذا رؤوا ذکر اللہ، اللہ دا یار او ہوندے جیڑھا سامݨے جو ہوسے نا، تیݙا دل ہی آکھیسے میں اللہ اللہ کراں۔ سبحان اللہ۔ تیݙا دل ہی آکھیسے میں اللہ اللہ کراں۔ جیڑھا اللہ یاد ݙیوا ݙیوے، او اللہ دا ولی ہوندے۔ جیڑھا بھلیا ہویا رب یاد ݙیوا ݙیوے، او اللہ دا ولی ہوندے۔ مدینے والے دے نوکرو آکھے، میں چہرہ ݙٹھے، پتہ لڳ ڳئے رنگیا ہویا، اللہ دا چݨیا ہویا، رب دا یار ہے۔ تے مولوی ہم نا، طبیعت ہووے کو جھلی ودا ہواں، یار ہینکوں دعائیں امدیاں ہوسن، اوہے دعائیں پکئی ودا ہوسے۔ اے ہک مسئلہ ہی یاد رکھے جو جینکوں نہ امدیاں ہوون نا، اوندے واسطے معافی ہے۔ جینکوں نہ امدیاں ہوون، کوئی فرض واجب کائنی۔ بس اللہ دا ذکر کرے ودا، جے امدیاں ہوون تاں مستحب ہے جو ہر پھیرے تے ٻئی دعا پڑھے، جیڑھی دعا حضور ݙسی ہے۔ تاجدار مدینہ دے نوکرو، ہݨ مولوی صاحب آہدے جوان طواف شروع کیتے تے ہر پھیرے، بسم اللہ الرحمن، ہر پھیرے تے میں کہو ݙتی ہے۔ میں آکھیا، ہݨ کیڑھی دعا پڑھدے، ہݨ کیڑھی دعا پڑھدے؟ آہدے، میں جیندے گھر ودا ہم نا، ہوں پروردگار دی قسم، ہر پھیرے تے کہو ݙتی ہم، تے ہر پھیرے تے او ٻڈھڑا پڑھے ودا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ سبحان اللہ۔ زور دا ٻولو۔ سبحان اللہ۔ آکھے، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ پہلے پھیرے تے درود، ݙوجھے پھیرے تے درود، تریجھے پھیرے تے درود، ستئی پھیرے مارینس تے ست دفعہ درود پڑھیس۔ تے میں چھو ماری ودا رہ ڳیا، میں کہ اے ڄاݨے تے او ڄاݨے، میں کون لاتڑ آواں؟ میݙا کیا، جیندا گھر ہے او ڄاݨے تے ہوندا بندہ ڄاݨے۔ آکھے میں چپ رہ ڳیا۔ دلیل ہوندی ہووے، خیال ہوندا ہووے۔ آکھے رب کرم کیتا، عمرہ شریف مکمل کیتم، ولا عمرے شریف تے قبولیت دی مہر لواوݨ واسطے ولا پاک محمد دی بارگاہ اچ ڳیوں، صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ عمرہ تھیندے مکے تے قبول تھیندے مدینے۔ اے یاد رکھے جو عمرہ تھیندے مکے، قبول تھیندے مدینے۔ حج تھیندے مکے، قبولیت دی مہر لڳدی ہے مدینے۔ مدینے والے دے نوکرو، جوان آہدے، مولوی صاحب، کہ میں حج مکا تے عمرہ مکا تے آیا مواجہ شریف دے سامݨے۔ اے تاں جیڑھا ݙیکھ ہے رب ولا ولا ݙکھاوے، جیڑھا کینھی ڳیا ہک دفعہ ونڄ تاں ݙیکھا۔ بیت اللہ دا طواف جو کریندے ودے ہو نا، ولا ہی ہک دعا بچی ودی ہوندی ہے۔ بندے بیت اللہ کوں ڳچی لڳ تے ایویں سینے نال لا تے روندے کھڑے ہوندن تے آہدن، کریما، اڄاں ماری نہ، ہک دفعہ پاک محمد دی نگری تے ݙکھاویں۔ اڄاں دعا بچی ودی ہوندی ہے۔ تے جیں ویلے حضور دی بارگاہ اچ امتی آ تے کھڑدے نا، چھڑے ہتھ ہی کیتی تے کھڑے ہوں، دعائیں مک ڳیاں، خواہشاں مک ڳیاں، تمنائیں ختم تھی ڳیاں، آرزوآں مر ڳیاں، کوئی خیال ہی نہ ہووے جو ہݨ کیا منگوں۔ ہیں کنوں وݙی کوئی دعا ہووے تاں آکھو، کوئی ڳالھ ہووے تاں کروں۔ ولا دل آہدے جو ہݨ مر ہی پیوم تاں باری خیر ہے، ہݨ مر ہی ڳیوم تاں ٻیڑا پار ہے۔ ہݨ مولانا صاحب آہدے میں حضور دے مواجہ شریف دے سامݨے۔ اچھا، مواجہ شریف او جا ہے وے جتھاں نبیاں دا سردار دا چہرہ امتی دے سامݨے ہوندے۔ حضور دا چہرہ امتی دے سامݨے ہوندے۔ ہݨ مولانا صاحب آہدے میں اتھائیں کھڑ تے درود شریف پڑھاں کھڑا۔ سݨدے ٻیٹھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھے تے رب دے میل ملاوݨ توں صدقے تھیواں۔ او جیڑھا بیت اللہ درود پڑھدا کھڑا، او میݙے نال آ کھڑا، او میݙے سڄے پاسوں آ کھڑا۔ ہݨ لب میݙے وی ہلن پئے، لب ہوندے وی ہلن پئے، پڑھاں میں وی کھڑا، پڑھا او وی کھڑا۔ ولا سئیں مولوی آلا طبیعت ہے نا، میں ولا کہو جھلیم، میں کہ کیڑھا درود پڑھدے؟ درود ابراہیمی پڑھدے، درود لکھی پڑھدے، درود ماہی پڑھدے، درود ہزارہ پڑھدے، درود غوثوی پڑھدے، درود تاج پڑھدے، کیڑھا درود پڑھدا کھڑے؟ آکھے میں ولا کہو جو ݙتی ہم نا، آکھے کھڑا اللہ ہو، واہ، واہ، واہ۔ اللہ۔ سبحان اللہ۔ اللہ۔ حضور دی بارگاہ دے وچ کیا آکھے کھڑا سی، تہاکوں نظر کائنا لڳسے جے آکھو چا ہک دفعہ زور دا۔ کیا آکھے کھڑا؟ اللہ۔ موت دی تݙی تے ٻیٹھو، پتہ ہی کائنا لڳسے تے ایویں اپݨے پڑچھے وچھے پئے ہوسن۔ تاں چاہیدا جو مرݨ کنوں پہلے ہوندا ناں گھن، جیڑھا کݙہیں ٹکر کھوا تے میہݨا نسی ݙتا، یاریں دے وچ بے مزہ نسی کیتا۔ ساری رات جخ مریندے گزردی ہے، ولا ای چاہ دے پیالیاں دے کھڑکا تے جاڳ تھیندے، انڈے پراٹھے کھویندے۔ کݙہیں میہݨا نسی ݙتا۔ ساری رات ہوندی نافرمانی، دسترخوان ہوندے تے روٹی کھاوݨی، تے جیندا ٹکر کھا کھا تے ݙند گھس ڳن، ہوندا ناں بلند کر، آکھ اللہ۔ سارے سارے جینکوں ݙامدا ہوئے، آکھو اللہ۔ ہک ہی آواز وچ آکھو اللہ۔ مدینے والے دے نوکرو، آکھے کھڑا اللہ۔ مولوی صاحب آہدے، آکھے میݙے دل خیال آیا، ہݨ میں اینکوں نہیں چھوڑݨا، ہݨ نہیں چھوڑݨا۔ آکھے جیں ویلے انج تھیسے نا، میں ہتھ کنوں پکڑے، میں آکھیا او بزرگا، سارے پٹھے کم اتھائیں کرݨے آنی، سارے پٹھے کم سوچیے جو اتھائیں ونڄ کریساں۔ آکھے او تاں لا خوف علیہم ولا هم یحزنون۔ ایویں میں نے ݙٹھے سکی کیا آہدی ویں جوانا۔ آکھے میں آکھیا یار اوݙے درود پڑھدا ودا میں، اتھاں جتھاں درود پڑھݨا ہا، اتھاں اللہ اللہ شروع کر ݙتی۔ آکھے میں نے ݙٹھے سا کہ توں حالی ہیں ٻچو۔ توں ہیں ملاں۔ ونڄ ونڄ دفع تھی ونڄ، وݙا تھیسیں تے آپے سمجھ آویسی۔ وݙا تھیسیں، حالی کجھ وݙا تھی۔ ڳبھرواں کجھ وݙا تھی، ولا سمجھ آویسی۔ آکھے جیں ویلے لا غرض تھی کریں تے ٹرݨ پئے نا، تے میں ݙٹھے، میں کہ ہے تاں رب دا یار، اینکوں میݙی کیا غرض ہے؟ پکئی تاں ودا ہم، مولوی ہم، سنی تاں ہم۔ دل اچ حضور تاں رہندے ہن، ولی دی محبت تاں ہئی۔ پتہ تاں ہا جو جوان وݙا ہے کہ جیں ویلے کنڈ ولائس نا، میں قدمیں ڈھٹھاں تے قدم پکڑے مس۔ میں آکھیم سوہݨا، میݙی ڳالھ تے کاوڑ نہ لڳی، ہیں روضے والے دا واسطے میکوں ݙسی ونڄ۔ میں آکھیا روضے والے دا واسطے، ایویں میکوں دھکے نہ ݙے، جے میں وݙا نہ ہی تھی سڳاں، پہلے مر ونڄاں تاں کون ذمہ وار ہے؟ وݙا تھیساں تاں سمجھ ہوسے، جے پہلے مر ڳیوم تاں میکوں کون ݙسیسے؟ آکھے میں آکھیا میݙے اتے ترس کر، میں اٻاہلا، ادھورا دلا، ٻوڑ ٻوڑ کرݨ پئے ڳیاں تیݙے سامݨے۔ میݙے ہتھیں ٻدھے نے ݙیکھ، گنبد خضرا والے دا واسطے میکوں ݙس۔ آکھے ولا جوان مرکیے۔ میکوں آکھے ہݨ سدھا تھئیں تے چلو تیکوں ݙسینداں۔ آکھے میں آکھیا اللہ دا واسطے میکوں ݙس۔ آکھے میݙے سر تے ہتھ رکھے سک، میں آکھیا، آکھے ہݨ کیا پچھدیں؟ میں آکھیا طواف کریندا ودا میں رب دے گھر تے اتھاں درود، حضور دی بارگاہ اچ اللہ اللہ۔ غور کریسو تاں تہاکوں ݙسی ویساں۔ مدینے والے دے نوکرو، آکھے میں آکھیا رب دے گھر اچ درود، اتھاں اللہ اللہ۔ آکھے میݙی ݙاڑھی کوں ہتھ لاتے اس آکھے مولوی صاحب، اے روضے والے دی تے عرشیں والے دی ایجھی گھاٹی یاری ہئی جو ایندا ناں گھنوں تاں او خوش تھیندے، تے عرشیں دے مالک دا ناں گھنوں تاں روضے شریف والا خوش تھیندے۔ آکھے میرا ٻچہ، گناہیں دیاں ڳنڈھاں ٻدھ کریں تے آیاں، بیت اللہ دے وچ گناہگار تاں ہاں، جیں ویلے طواف شروع کیتم نا، تیری ڳالھ سچی ہے، ولا کئی ملا مولوی تاں کائنا جو مسئلے پچھاں ہا، ولا اپݨے دل کنوں پچھیم، او غفور الرحیم ہے تاں جبار قہار تاں ہے، متاں رسائی ودا ہوواں، متاں کاوڑیا ہویا ہووے، کیا کراں؟ آکھے ولا دل میکوں آکھے گھبرا نہ، ہوندا ناں گھنس جیندے ناں تے خوش تھیندے۔ جیندے ناں تے خوش تھیندے ہوندا ناں نوی گھندا۔ آکھے میں ولا درود شروع کر ݙتے، جیں ویلے تیرے نال آ کھڑاں حضور دی بارگاہ اچ، ولا سوچے متاں گناہیں دی وجہ کنوں نبی رسائی ودا ہوواں تاں ہݨ کیا کراں؟ آکھے ولا دل کنوں پچھم، مفتی صاحب، توں ݙس ہݨ کیا کراں؟ دل آکھے ہوندا ناں گھنس جیندے ناں تے ٹھردے، جیندا ناں گھندے۔ آمنہ دے لال دے نوکرو، ہݨ پتہ لڳے وے، تہاں کنوں اللہ اللہ ہیں سانگوں کرئیم جو میرے یار، میرے بھرا دی قل خوانی ہے۔ اللہ اللہ جو تھیسے پاک نبی راضی تھی۔ آکھیسن موت دی تݙی تے ٻہہ تے میرے محبوب دا ناں گھندے ٻیٹھن۔ جیڑھا سبق میں ݙے آیاں یاد کیتی ودن۔ ولا ہݨ آپاں لحظہ کھن پاک محمد دا ذکر کریسوں، جیندا محبوب ہے او خوش تھی پوسے، رنگ لڳ پوسے۔ تاجدار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نوکرو، ایں پاک محفل دے وچ بزرگیں دی آل اولاد موجود ہن۔ جیڑھے اساکوں کئی دفعہ سبق پڑھا سڳدن، سمجھا سڳدن، انہیں کنوں دعائیں جھٹیسوں۔ جیڑھے نوجوان ہن، انہیں کوں سبق ݙیسوں۔ مدینے والے دے نوکرو، یاد رکھو میݙا سوہݨا، صدقے تھیویں اس ناں توں، میݙا سچا نبی کہیں کوں محروم نہیں کیتا۔ آیا جو ہے دھرتی تے رنگیندا ڳئے سارے، رنگیندا ڳئے سارے۔ ٻالیں دے واروں میݙا پاک نبی تھئے، جوانیں دے واروں میݙا پاک نبی تھئے، ٻڈھڑیں دے واروں میݙا پاک نبی تھئے، موئیں دے واروں تھئے، جیندیں دے واروں تھئے، مائیں دے واروں تھئے، جوانیں دے واروں تھئے۔ باقی سئیں اے تاں ہوندے نا سئیں، اے میں تہاکوں ݙسیا نوی جو ݙندیں تے زبان دے وچ کوئی اے جیڑھا وݙا فرق کائنی، میلیں دا فاصلہ کائنی، نال کھڑی ہے۔ تے نعمتاں کھا کھا تے جو ݙند گھس ڳن، کݙہیں تاں حال احوال کہیں کنوں پچھو، سݨاؤ۔ مجال جو ایہا زبان کوں بھا لڳے، کݙہیں اوندا شکر ادا چا کرے۔ اے گلہ کرے سئیں، ٻئے موجاں پئے کرن۔ بس اساں کنے کئی شے کائنی۔ ہک بزرگ کنے آیا بندہ تے آکھے، میں ݙاڈھا غریب ہاں۔ فرمائے نے، حیا سکھ، رب دا گلہ نہ کریں پیا، تیکوں ݙاڈھیاں قیمتی چیزاں ݙتیاں۔ آکھے، وو سئیں، میں کوڑ تھوڑا مریندا ٻیٹھا، میں کنے کجھ کائنی۔ اللہ دا ولی ݙٹھا، فرمائے نے، ہک اکھ وچیندیں، تیکوں لکھ روپیہ ݙینداں۔ جیڑھے سمجھدے ٻیٹھو ٻولو۔ آکھے، اکھ ویچیں تاں میں لکھ روپیہ ݙینداں۔ جوان پچھے تے تھیا، اوں آکھے، وو سوہݨا، کیجھی ڳالھ؟ فرمائے نے، ہک اکھ نال گزارا کائنا چل ویسی کیا؟ ݙیکھݨا ہے نا، رستہ ݙیکھݨا ہے۔ ہک اکھ نال گزارا تھی ویسی، ویچیں تاں لکھ ݙینداں۔ آکھے، کائنا سئیں۔ فرمائے نے، 2 لکھ ہووی؟ کائنا سئیں۔ 3 لکھ ہووی؟ کہ کائنا۔ کہ چلو ہک ہتھ ویچ ݙے۔ کہ کائنا۔ فرمائے نے، ہک پیر ݙیندیں؟ کہ کائنا۔ فرمائے نے، ولا لوڑ کیا واسطے مریندیں؟ اوں تاں تیکوں وݙیاں قیمتی چیزاں ݙتیاں۔ توں تاں امیر ہیں، اوں تیݙی زبان نہیں جھلیندی۔ توں آہدیں میں کنے ہے کجھ کائنا۔ تاجدار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نوکرو، ہک ڳالھ اپݨے نوکر دی یاد رکھی ویندے رہے جو میݙے سردارو، میݙے قوم دے، میݙے سر دے تاج لوگو، یاد رکھے جو میݙے بھراوو اور آس پاس والے اساݙے نال سے بے شمار محبت کریندن۔ اساں بھاویں چنڳے کائنسے، بس کہیں چنڳے دی دعا تاں ہوسے، کہیں چنڳے دی دعا ہے پئی۔ لجپال کریم دے نوکرو، اے رئیس صاحبان، سوہݨے سوہݨے لوگ، شانے والے ٻیٹھن، سمجھدار۔ اے جیں ویلے قبلہ سئیں دل دا وال آہدے نا جو بند تھی ڳئے، او دل دا وال بند کائنی تھی ویندا، بریک تھی ویندے۔ تو خون دی آمد رفت تھوڑی جی ڈاؤن تھی ویندی ہے۔ ہوں کوں ڈاکٹر آہدن تیݙے دل دا وال بند ہے۔ تے ہک دل دا وال کھلواوݨا ہووے، ول وال اوہے کائنی رکھی ٻیٹھے ہوندے، او لتاں ٻاہاں پھاڑ کریں تے کوئی ٻی رڳ ڳلیندن، اوہے ہی ہوندا متبادل میݙا رب کہیں نہ کہیں تے پنی اچ رکھیے۔ ولا اوہا پھول ڳول کریں تے اوہا پا ݙیندن۔ ہک وال تھی ونڄے کمزور، 10 لکھ روپیہ لڳدے۔ بائی پاس کراوݨ دا 10 لکھ روپیہ لڳدے۔ تو او لکھ پڑھی کرا گھندن جو میاں مر پیا تاں ساݙی ذمہ واری کائنی۔ لجپال کریم دے نوکرو، تے کئی پھڑاکی پمدن، ماری پمدن۔ ہݨ ݙیکھیو حلالیا، جے دل آکھی تے کہیں ویلے سر سجدے اچ رکھ کریں تے آکھی، میݙا کریما، تیݙے وݙے احسان ہن، تیݙے وݙے احسان ہن۔ بس اساݙی زبان ناشکری ہے، جیں کوں یقین نہیں آندا پیا۔ اچھا سئیں قبلہ، ہک وال تھی ونڄے کمزور تے اللہ نہ کرے کئی کراوے بائی پاس، تے پیسہ لڳدے 10 لکھ۔ اے جتنا پڑھے لکھے ٻیٹھے نہیں، انہیں کوں پچھیں، اللہ سوہݨا دل دے چار وال ݙتے نہیں مفت؟ واہ، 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 واہ۔ اڄاڑی ہوندے ناں توں کہنا بھلے۔ اڄاڑی کن وی دل آہدا جو آکھاں سبحان اللہ۔ مدینے والے دا نوکر، چار وال رب مفت ݙتے نہیں، مفت۔ حضور دے نوکرو، ولا وݙا احسان تاں اے ہے جو پاک محمد جیہاں رسول عطا فرمائس۔ اے او سوہݨا مہینہ وے سئیں، خورشید احمد صاحب دنیا توں تاں ڳیا۔ عقیل میں نے فون کیتے تے رووے پیا، سئیں ابا میݙا، میݙا رب سنبھال گھدے۔ میں کہ سنبھلیسے تاں ساریاں کوں، ویسن تاں سارے، اپݨا منہ ہی میݙا ٻچہ اݙہیں ہے۔ ہر کوئی اپݨے نمبر دی انتظار اچ ہے۔ او جیڑھا ٹون کٹیا پئے نا قبرستان والا، او سی فل تھیوݨ والا ہے۔ ݙیکھ تاں آئے وے، جو ہر بندہ اݙے ہی تیاری کیتی ٻیٹھے۔ ہک ولی قبرستان ٻیٹھا ہووے تے کہیں آکھیا، سئیں ڄل وستی اچ ڄل رہ، وشو اچ کیوں نوی رہندا؟ رو پیا آکھے، اتھوں تے سارے ایݙے ہی لݙے امدن، میں اݙے ہی ڄل رہاں۔ اݙوں تے سارے ایݙے ہی امدے پن، میں اوݙے ڄل رہاں، سارے نہیں آ ڳئے۔ ݙیکھاں کہ جیڑھی وستی آباد تھی ڳئی ہے۔ مدینے والے دے نوکرو، میں آکھیا، میرا ٻچہ، ہک ڳالھ تے فخر کیتا کر جو اے جیڑھا مہینہ ہے رمضان شریف کنوں افضل ہے۔ سبحان اللہ۔ عاشقیں کنوں پچھ، جیڑھے اہل علم حضرات ہن تے اہل نظر، انہیں کنوں پچھ، رمضان شریف وچ قرآن ہے، ہیں مہینے چ او محبوب ہے جیں تے قرآن نازل۔ سبحان۔ اے ماہ رمضان شریف کنوں افضل مہینہ ہے۔ میرا پاک نبی جو ڄائے نا، سݨے جو حلالی لوگو، میں مکیندا پیا، 5-4 منٹ دی گفتگو ہے۔ پاک بی بی آمنہ فرمیندی ہے، میں اکھیں نال ݙٹھم، میرا ٻچہ جو ڄائے نا، ڄاوݨ سیتی سجدہ کیتس، تے میں ݙٹھے میرے پتر دے لب پئے ہلن، میں کن جھلیم جو سݨاں میرا جند جیوے کیا پیا آہدے۔ آکھے ہنے کنے نال سݨیم، تہاݙے واروں ٻولے پیا، آکھے اللہ سئیاں میری امت دی مغفرت فرما۔ اچھا ابا، ہݨ سݨے جو ہیندے وچ صرف میرے واسطے دعا نہ منگی، صرف عرب والے واسطے نہ، صرف عجم والے واسطے نہ، مدینے والے دے نوکرو، ہوندے وچ کالے، چٹے، چھوٹے وݙے، ٻڈھڑے نینگر، عربی عجمی، سارے دی ساری امت واسطے منگی نے دعا۔ بولا تو ہی اللہ۔ مدینے والے دے نوکرو، دعا منگی نے کہیں دے واروں؟ امت دے واروں۔ اچھا، ولا کہیں کہیں کوں تاں تھجوں لہہ ڳئی ہے دماغ توں، ڳالھ لہہ ڳئی ہے نا۔ ہݨ تسلی کرݨی ہووے تاں کر گھنی، میں تیرا نوکر سپیکر چلیندا ٻیٹھاں، میدان دے وچ ٻیٹھاں، لکیا تاں کائنی ٻیٹھا۔ تے صدقہ مدینے والے دا، صدقہ مدینے والے دا، حضور دے دشمنیں دی تاں جرات ہی کائنی جو اٹھی کھڑن، صرف منہ ݙکھاون۔ ہاں، اے تاں جرات ہی کائنی نا۔ حضور دے نوکرو، یاد رکھو، جیندے صدقے ٹکر، ہاں سئیں، منڈا ٹنڈا کتا ہووے تے مالک ہوں کوئی ولا خرید سٹے، ہوندے واروں ولا جاڳدے، ہوندے واروں او بھونکدے، ہوندے واروں الیندے۔ مدینے والے دے نوکرو، اے ݙیکھو اساݙے ہتھ، نہ ٹکا ٻدھݨ ݙا امدے، نہ کݙہیں ٻنے پٹوائنس، اوئے بغیر محنت دے کھویندے پلیندے، ولا ݙکار ہی ہوندے ٹکر دے امدن۔ ولا دل آہدے جو پاک محمد دے واروں تھی۔ لجپال کریم دے نوکرو، دعا منگی اس، دعا منگی نے اپݨے واسطے۔ خورشید احمد وچ آ ڳیا یا نہ آ ڳیا؟ آپاں سارے وچ آ ڳیوسے یا نہ؟ ہݨ توں ہمیں کوئی ایمانداری نال ݙسے جو جند جیوو، مرݨ کنوں پہلے سمجھی ودے رہو، ایہا دعا قبول تھئی ہوسے کائنا؟ واہ واہ۔ جیڑھے گنگے وے او چھو ماری ٻیٹھے رہو۔ سبحان اللہ۔ تھئی ہوسے کائنا؟ بے شک۔ ہاں جے اگر کوئی شک والا ہے تاں اپݨا شک مارے، شک والی پلیدی نہ چاتی ودا رہے۔ اتھاں ہے تاں مرݨ کنوں پہلے پاک نبی دی محبت تے گھن ونڄے۔ دعا منگی نے، دعا ہی تیکوں سݨائی ہے۔ سیرت دی ہر کتاب دی ذمہ واری ہے، جیڑھا حضور دا نمک حلال جیں لکھی ہے، اوں دعا ہی لکھی ہے۔ حضور دعا منگی ہے تے دعا ہووے یار، پیارا ݙاڈھا ہووے، سوال پہلا آکھے تے محب نہ منے تے یاری کیا دی؟ میرا پاک نبی پہلا سوال ݙسے، میرا کریما میری امت کوں بخشی، تے دعا ہی قبول تھئی ہے۔ ولا قبلہ، کہیں کہیں کوں تاں ڳالھ بھلیے، انہیں آکھے تاں تھجوں ہیندا ناں گھنݨ ہی جائز کائنی۔ میاں، موت دی ڳالھ کیتی کرو، اے کیا جو نبی دا تذکرہ چھیڑ، ایویں آہدے۔ اوئے موت دی محفل، موت دی ڳالھ کرو کہ نماز دی ڳالھ، کہ روزے دی ڳالھ۔ او مرے تے جیندے صدقے نماز روزہ ملے، اوندی ڳالھ کرنا۔ ہاں، جیڑھا موت دے بعد ہی پکڑسے تے موت دے ویلے اوسے تے کلمہ یاد ریویسے، میرا نبی ہوندا نام چنڳا کائنی۔ لجپال کریم دے نوکرو، کہیں کہیں کوں تاں ڳالھ بھل ڳئی ہے، تے جنہیں کوں یاد ہے، پیو جو فوت تھی ڳئے، اڄ پاک محمد دی تعریف تھیندی پئی ہے۔ ٻیا ایویں تاں خرید تھی سڳدی ہے نا۔ اڄ اے سارے دے سارے ٻیٹھو، منہ ہی سدھے پاسے کیتی ٻیٹھو۔ اڄ ہک ڳالھ پکئی ودے رہو جو کئی تہاکوں پچھے نا، اے کیا تماشا ہے یار؟ کلیں تے ملا سݙ گھندو، مولوی سݙ گھندو، نعت خواں سݙ گھندو، کیوں ذکر کریندو؟ جھیڑا نہ لاویں، ہتھ ٻدھ تے آکھیں اساں تیرے نوکر ہوں، اساں جھیڑے والے کائنی۔ باقی یار جیڑھا ڄمدیاں ساݙا ناں گھدا، شکریہ ہی نہ ادا کریندے رہوس، شکریہ ہی نہ ادا کریندے رہوس۔ مدینے والے دے نوکرو، یاد رکھو تے اپݨے نبی نال ہی وعدہ کرو، آکھو یا رسول اللہ، یا حبیب اللہ، جیڑھے بھل ڳن، بھل ڳن۔ اساں تاں ہوں پیو دی اولاد ہوں، جیڑھا پیو اساں کوں سمجھیندا ہا، ابا، حیا والیں کوں ڳنا نہیں بھلݨا چاہیدا۔ حیا والیں کوں ٹکر دا گراہیں نہیں بھلݨا چاہیدا۔ چاہ دی پیالی نہیں بھلݨی چاہیدی۔ او جیڑھا چاہ دی گھٹی یاد کیتی ودا رہندے، اونکوں موت پوے۔ او پاک محمد دی دعا کیوں بھل ڳئے؟ حضور دی دعا کیوں بھل ڳئے؟ جینکوں حضور دی دعا یاد کائنی، او تیݙیاں چاہوں یاد کائنا کریسے، او تیݙیاں بوتلاں یاد کائنا رکھیسے۔ جے اگر یاد ہے تاں موت دے پڑچھے تے ٻہہ تے اڄ وعدہ کر، یا رسول اللہ، یا حبیب اللہ، اساں کوجھے موجھے ضرور ہوں، بد عمل تے بد شکل ضرور ہوں، باقی نمک حرام کینسے، اساں کوں تاں چاہ دی پیالی یاد ہے لوگیں دی، تہاݙی دعا کنیں سݨیندی پئی ہے۔ اساں موت دی محفل ٻہہ تے قسم تہاݙیاں زلفیں دی تہاݙے نال وعدہ پئے کریندوں، تہاں ڄمدیاں ساݙا ناں گھدا، اساں سکرات لڳے تے زبان بند تھی ونڄے تاں ساݙی مجبوری ہوسے، نہیں تاں ہر محفل اچ محمد محمد کریندے۔ اساں تہاݙے واروں الیندے رہسوں، تہاں ٻولے، اساں ٻولیسوں۔ تاجدار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نوکرو، قبلہ، اگر مدینے والا نہ ہوندا تاں اپݨیاں لڳے نا منڈیاں تے وکوں ہا ایویں جیویں واڑے وکدن، جیویں لیلے وکدن۔ میں حضور دے منبر تے ٻیٹھا، ہک دفعہ جو حضور منڈی چوں ٹپین، ہک پتر اپݨا پیو ویچے پیا، ہوکے پیا ݙیوے۔ اوئے ہے کوئی جیڑھا ٻڈھا میں کنوں مل گھنے، سر کھادی ٻیٹھا رہوے۔ نونہہ سرمہ چا پاوے، قیامت برپا کر ݙیسے۔ ہر ڳالھ دے وچ دخل ݙیوݨی، لوڑھ مریندے۔ ہے کوئی جیڑھا میری جان چھڑواوے، او سستا ݙیساں۔ اینکوں نوکر کھڑو، اینکوں کم ݙسو۔ ٻڈھڑے دے نیر ہوون تے پتر ݙیوے کھڑا ہوکا۔ تے آمنہ دا لال دا جو گزر تھئے نا، منہ تے ہتھ رکھے نے، ٻال کوں آکھے نے، او ٻالا، ایندی شان دا پتہ کینوی؟ فرمائے نے، الوالد اوسط ابواب الجنۃ۔ فرمائے نے، جنت دے اٹھ دروازے ہن، جے مین دروازہ ݙیکھݨا ہووے، اپݨے پیو دا چہرہ ݙیکھے، اپݨے پیو دی زیارت کرے۔ مدینے والے دے نوکرو، میرا پاک نبی فرمائے، جیڑھا 5 لکھ بھر کرہیں تے بیت اللہ دی زیارت کریندے، پورے حج دے ارکان جیڑھا پڑھی کھڑے اونکوں پتہ ہے، نہ سوکھا ہے حج دا۔ احرام دیاں اتنا پابندیاں، مچھر جو آ ٻہے نا، بھاویں ڈینگی آ ٻہے تے مارے تیکوں ݙنگ، شریعت آہدی ہے ٹھاکا نہ آوے، نہیں تاں جرمانہ لڳ ویسی۔ مارݨا نہیں، پھوکا ݙے سڳدی، ہتھ مار سڳدی آرام نال۔ اے مویا تاں جرمانہ ای۔ ولا ایں کہنا جو اُݙے ہی وان تیرے وی نقد و نقد۔ حاجی صاحب ٻیٹھن، اے کہنے جو معافی ہے، توبہ کر گھن، ݙو رکعتاں پڑھ گھنسیں تے معافی، نہ، نہ، بھر جرمانہ بھر۔ مدینے والے دے نوکرا، ولا سئیں اتھاں احرام دا پابندیاں، میں صدقے تھیواں، اتھے ونڄ تے تاں ݙیکھ۔ اتھاں سئیں اساݙیاں دھیریں بھیݨیں، ٻنہیں دیاں دھیریں بھیݨیں ساریاں، شریعت دا مسئلہ ہے، منہ کڈھی ودے رہن، ہتھ وی پیر وی۔ تہاں سارے اتھیں بندے بݨے ودے رہو۔ مدینے والے دے نوکرو، اتھاں ہر اکھ دے وچوں نیر ہوندن۔ کوئی ازلی بدبخت ہووے جیں کوں غلط دلیل پوے، نہیں تاں اللہ سئیں پریکٹس کرویندے، آہدے وے یاد رکھیں، جیویں اتھیں ودیں اپݨی وستی اچ ایویں رہیں۔ جیویں حیا نال اتھاں ودیں اپݨے علاقے اچ ایویں رہیں، بے حیا نہ بݨیں ولا۔ مدینے والے دا نوکر آ جیڑھا اتنا اوکھا حج پڑھ تے امدے، اوندا لکھیندے اے فرشتہ۔ قبول کرے یا نہ کرے، او مرضی دا مالک ہے، لکھیندا اے فرشتہ ہے۔ تے ہݨ تیݙا ایمان تازہ تھیسے، او جیڑھا اولاد کوں آہدی میں پیو ہاں، میݙی عزت کرو۔ توں ہوندی عزت کیتی کر، جیں تیݙی عزت ودے۔ میݙا پاک نبی فرمائے، جیڑھا بندہ پیو دا چہرہ ݙیکھے، کوڑیج تے نہ، ایمان نال، محبت نال، پیار نال، عادت سمجھ تے نہ، عبادت سمجھ تے، اماں دا چہرہ ݙیکھے یا ابے دا چہرہ ݙیکھے، میں ایندی زبان توں صدقے تھیواں۔ ہکا زبان ہے رب دی وی تے رسول دی وی، کہیں ویلے اوندے واروں الا گھنے، کہیں ویلے اپݨے واروں الا گھنے۔ اوہا ہکا زبان نال میݙے پاک نبی فرمائے، جیڑھا بندہ اپݨے پیو دا چہرہ ݙیکھے، ماء دا چہرہ ݙیکھے، اللہ سئیں فرشتے کوں جھل ݙیندے، آہدے، کتب اللہ لہ حجا، کھڑی کھڑی ایندا حج میں آپ لکھینداں، ایندا حج میں آپ لکھینداں۔ کہیں کوں قبولیت تے شک نہ رہے۔ مدینے والے دے نوکرو، ہک ݙیہاڑے صوفی رجب صاحب ٻیٹھن، اڄ میں کنوں ٹائم گھدی کھڑن فتح پور کمال، میں تقریر کرݨی ہے انشاءاللہ۔ جام محمد عظیم صاحب ہن میرے خیال، بوہڑ صاحب، انہاں دا میلاد شریف دا جلسہ ہے۔ انشاءاللہ العزیز، اے صوفی صاحبان جیڑھے اللہ والے نال نبھے نے، گزریندے پن، اللہ کرے سلامت رہن۔ مدینے والے دے نوکرو یاد رکھو، ہک جا تے میں تقریر کیتم تے ہک میں آکھا، او پیو دا چہرہ ݙیکھݨ حج ہے، ماں دا چہرہ ݙیکھݨ حج ہے۔ ولا ہک ٻال ہوں ویلے تے شاید تپیا ٻیٹھا رہ ڳئے، ہوں ویلے کئی ڳالھ نہ سی کیتی۔ میں ولا ڳیاں تے میکوں لکھیس خط۔ خط تے لکھیا پیا ہوئے کہ اعظم قادری صاحب، تیری ڳالھ ہی سچی ہے جو پیو دا چہرہ ݙیکھݨ حج ہے، تے میری خواہش ہوندی ہے جو سویرے سویرے حج پڑھ تے ونڄاں۔ میں آکھے 7 وڄے گھروں نکلݨا ہوندے، 8 وڄے دفتر پڄݨا ہوندے، تے ابا میݙا 9 وڄے تک منہ توں گندی نہیں لہیندا۔ 9 وڄے تک سوڑ پاتی پیا رہندے، موت پویس، میں کیجلے حج پڑھدا رہاں؟ دفتر چھوڑ ݙیواں، نوکری چھوڑ ݙیواں، اتھے حج ٻیٹھا پڑھاں۔ ہاں سئیں، اے ہر آل اولاد کوں شکوہ ہوسے۔ میݙا آکھیا من، اپݨے نوکر دی ڳالھ یاد رکھیں، جیں ویلے تیݙے پتر اٹھن توں قرآن کھولی ٻیٹھا ہوویں تاں ذوق نہ بڑھ ویسی؟ ہاں، جیں ویلے تیݙے پتر اٹھن، ہوں ویلے توں مصلے تے ٻیٹھا ہوویں۔ ہاں سئیں، دھیریں اٹھن تاں اماں قرآن پڑھدی ٻیٹھی ہووے، انہاں دا تاں ہاں ٹھرسے جو انہاں دا چہرہ ݙیکھݨ حج ہے۔ ہاں، جو توں 9 وڄے تک پھڑا تھیا پیا رہیں، ولا ایویں روپ رکھی ودی جو میݙا ݙیکھو تاں میکوں حج پڑھو۔ لجپال کریم دے نوکرو، یاد رکھو قبلہ، زمیندار ٻیٹھو، آبادیاں کرݨ والے، میکوں یاد کینی جو کݙہیں کہیں دا پاݨی دا وارا چک ڳیا ہوئے، بھاویں 1 وڄے رات کوں ہوئے۔ اے جیڑھے آہدے نا جو نماز دے ٹائم سی جاڳ تھیوے تاں پڑھ نہ گھنوں۔ اوئے تیکوں تاں 5:30 وڄے جاڳ نہیں تھیندی تے پاݨی دے وارے تے توں کیویں ملوکڑا جاڳ پوندا ہوسیں وے؟ 12 وڄے، 1 وڄے، ساری رات پاݨی دا وارا ہوندے۔ جئیں دا وارا ہووے، میکوں کݙہیں یاد کینی جو کݙہیں چکیا ہووے۔ کیوں؟ کیوں جاڳ تھیندی ہوسے تیکوں؟ فرشتے اٹھیندے نہیں آن، یا کوئی بندہ مقرر ہے جیڑھا تیکوں پاݨی دے وارے والے ݙیہاڑے اٹھا ݙیندے؟ کہیں ویلے کلہا ٻہہ تے سوچیں، شوق جو ہوندے، الکا جو ہوندے، فکر جو ہوندے جو میݙی متاں فصل برباد تھی ونڄے۔ کہیں ویلے 5:30 وڄے اٹھی پیا کر جو متاں میݙی آخرت برباد تھی ونڄے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ عمل دی توفیق عطا فرماوے۔ ایویں میکوں آرڈر ایویں آسی، میں تاں چاہندا میں سب پرے کنوں ایسے تے سویرے سویرے میں آہدم جو 9:30 وڄے ہووے ہا قل خوانی تاں توں ٹائم نال پڄ ونڄوں ہا۔ ولا ہݨ میکوں آکھے نے جو 10، 15 منٹ اتے گھن ونڄیں۔ تے تہاݙی پٹ پلوت کنوں میکوں رب امان ݙیوے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ میݙے ٹٹے بھنے لفظ قبول فرماوے۔ انہیں محمد خالد صاحب، ساݙا بھرا، محمد عقیل، محمد راشد، اللہ سوہݨا انہیں کوں محبتاں ݙیوے، وݙیاں دا ادب، چھوٹیاں نال شفقت، اماں دی غلامی نصیب فرماوے۔ انہاں دے والد صاحب تے انہاں دے بھرا دی اللہ بے حساب مغفرت فرماوے۔ وآخر دعوانا۔